السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے دوست آئے ودن دریائے سندھ دی جھیل اچ، ٻہوں مزہ آندا پئے، دھندے ودن، گڑ پئے کھاندے ودن۔ السلام علیکم مظہر بھائی، کیویں حال چال ہے؟ کیویں مزہ آندا پئے یا کائنا؟ اللہ دا شکر ہے، الحمدللہ۔ وݙی چس آندی پئی ادا۔ ہائے ہائے ہائے۔ ہاں، اے دریا جیڑھے جھیل اچ ٹپا مریندے نا، وݙی چس آندی۔ ہائے ہائے۔ اے ایݙو اے ملیر میݙا، اے پٹھی سدھی ٹٻی مریندے، ایویں ٹپا جو مریندے، اے بے تکی ٹٻی مریندے۔ سݨی؟ اے دریائے سندھ دی جھیل ہے تے 160 فٹ ایندی گہرائی ہے تے تارے ایندے وچ دھاں سڳدے ہن تے ٻہوں انجوائے کریندوں اساں۔ ہفتے دے وچ اساں اتھائیں اندوں دھاں ویندوں، دل کوں تسلی تھیندی ہے تے بڑا وی آئی پی نظام ہوندے اتھاں کر۔ مظہر بھائی، توں اساں کوں اے ݙس، تساں کتھاں سکھیا ہوئے؟ ہݨ اتنے 160 میٹر گہرائی ہے۔ اللہ دا بندہ، اساں پہلے اپݨے اتھاں جیڑھی نہر اتھوں لنگھدی ہے۔ ہاں۔ اے اتھیں نالج دھندے رہ ڳیوں، سکھدے رہ ڳیوں ترݨ۔ ہݨ وݙے دریا اچ دھاں سڳدوں، تاریاں اچ پہلا ناں ہے ساݙا۔ ہݨ توں سارے ویور کوں ݙکھایا، تساں کیویں ویندو، کیویں نہیں ویندے، ٹپے کھاندو۔ بس ݙیکھ تاں سہی، اے جیڑھے پٹھی سدھی ٹٻی مری ہوندے۔ چس ہوسی؟ ہاں، ݙیکھ۔ اچھا، ݙیہدے پیوں ہݨ۔ دوست رحیل بھائی ٹپا کھادی ہن۔ ہائے، ہائے، ہائے۔ او گم تھی ڳئے نا۔ چس ہے۔ آصف بھائی آندے پن۔ ماشاءاللہ ٻہوں وݙے تارے ہن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے۔ منیر خان چھوٹو آندے پن۔ ہن اے ٻہوں ٹیلنٹ ہن، اے ٻہوں وݙے تردن۔ اوئے ہوئے ہوئے۔ کیویں چس آندی پئی ہے؟ مظہر بھائی، مظہر بھائی۔ ݙر ڳئی۔ مائی، مائی۔ او، ایویں آہدا کھڑا ہوئے۔ اڄ ونڄ اڄ۔ ہاں، ونڄݨا پوسی۔ ہاں، سبسکرائب وی ملسن۔ او، او۔ اوئے۔ اے نعیم عرف کاکا ویندے پن، ٻہوں مشہور ہن تارن۔ اوئے ہوئے۔ آ سائیں۔ ہک سارے ویور کوں ݙکھاؤ چا کیویں تساں گڑ پئے کھاندو، کیویں اے کریندو، ہک ٻئی گڑ باچی ݙکھاؤ چا۔ سردی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اندو۔ رحیل بھائی، توں کیا کرݨا ٻیٹھیں؟ توں دھانتی ٻیٹھیں، کیویں ٻیٹھیں؟ وسیم بھائی۔ اساں ماشاءاللہ دھانتی ٻیٹھوں، اڄ ماشاءاللہ ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ اچھا۔ سنگت ساری انجوائے کریندی پئی ہے۔ اچھا۔ اکرم بھائی، تساں اپݨا سݨاؤ، مزہ ہے کائنی ہے؟ مزہ ٻہوں ہے، اساں آئے ودے سے ٻہوں قابل احترام کیتے وے تساں ساݙا۔ ماشاءاللہ، ماشاءاللہ سائیں، اتھاں اساں آندے رہندوں ہفتے اچ ݙو دفعہ، ترائے دفعہ جݙوں چکر لڳدے۔ یار اتنی گہری، یعنی گہرائی اتنا ٻہوں زیادہ ہے، تساں کیویں کریندو؟ بس یار عادت بݨ ویندی ہے۔ اڳے اساں اتھاں کر اپݨے نال نہر ہئی، اتھاں کر وݙا چھکا گہرا کھݙا ہوندا ہا۔ اتھاں کر اساں دھندے رہ ڳیوں، بس سکھدے ہاسے، سکھدے ہاسے۔ ماشاءاللہ ہݨ ٹرین ساݙا جیڑھا شمار ہوندے، جیڑھا شمار ہوندے۔ اچھا۔ مچھیاں ہے نہیں تھی؟ اچھا، اچھا۔